أبو بسم الله تاي ريال دبتو كلما جتين نفسيا كان كده دبدي قرآن كرام بهن سنونا من جدين دركي واقول إسنجروا اللي ننجروا والله لازم ينجروا إسايو قرركين يتكان أجيني كناف يا وري أكلت غريك سيك آجرتن غريك سنديق آجرتن غما تيسني والهيتني قرآن ربي بالسور عبدي ما آجرتن دابدا وندي كيسن تجدا إدي كيسن سلاج تاجرا دابدا وانا كنا يسنين جنة أستاذ كيسن غريك ستي كبجا أستاذ كيسن غريك ستي ساعتي سائق قدا أبو وان أمير رسين جت للي قررتش على لو قولي تقلفت غربرات فامني غربرات فامن هاسا أميرا يرو أما كان في هاسا أميرا غربرات فامما يا جماعة والله أكوان كيامان فندرا كانت جرت تجرابر نمني قرين غافا أمير ركو أستاذ الربرتات تاذبت أميران إلى أستاذ نيف أمير والجالة جت أبو ولا جالة نكا كولو مالكن دبينا كناكن مال تسدي بياتي كراو ملي والله نما كان غري كيس دي دفاجر تبر نما يدون نغا بر ميديا كان هدو كبا واي مو كدا لال كناف يا وري أكنت قرآن كير رب شمتي ور قرآن برسيس رب شاجرتو أبو والله أتي أمالي ربي جرا بكدتون قبدو ربي جرا بكديمتون قبدو كراتباتون قبدو كرانا تتزوجوتون جرو عربكن كي إيقاد بكما جرتوتي أو في إيقاد قرآن كن كي قرأي يوسين تاني عربكي قدوم فتو شاجري باي بكما سنة أكنا بر كناف هندم تكيسنو ورّي أجل جرتن ورّي أسقبا جرتن برتان أجل جرتن والسرسة واني أكناكو يوكا جراتي تيبايتي نجر بكتك يوكا جراتو تيبايتي ورّي نمني برا وانا كناتين سجلسو ديمتو وانا كنا صوبان ديما ما جراهين أغاين ديكو جلا نغاين كناف إن شاء الله ساعتين اللي تكو وان ديما جروف هندي كيسنو أستاذ كينيا برسيسا مركز كنا حاجة إسا دنيا في آخر ربي حباس إلى نمني لينكي شير قوتي نمني إيمو كلمة في الدي أسكيسي نمني قافة سلسنتو إيمو كدوكو في الدي هممو لما قوتي سدي قوتي دقيقة هما كان كيسا دنيا في آخر ربي سياتلچو يا ربي كيه نما هدوتو حاجة أسكيسا قبه nama hedduutu dhukkuba baate mana kana keessa seene namni har'a iimoon kee mana kana keessa seente namni har'a iimoon kee mana kana keessa seent ila aamin jir ila warri immoo ammalleen fidatin dafiitii fidadhu ajjala naqad namni fidatin dafii fidi ajjala naqad namni har'a iimoon kee mana keessa seente يا ربي غافا نمني جهنم كيس سينو كيمو جنة كيس سينو قودك ربي سياتا سوامي جريبو